من عاركي سنبث نغهو كم دي اغير كاجرا فالسو رت جبريل لها نتعنها غرم كل شاء الله زوترا كم دي اغريم يا وا كم سنه سمج غجا تايل كاي خا هو ها سمع دا اسكال عركنا مصيلو ايه اسكال متعبيتي خا عطليان مصيلو بلكا عطليان دا من زيت عسكر انت اشمن عسكرنا الهرمزيه تروب له خاص عليها كلها وتروب له هيدا يلندي انت اذن حنس ابو مستقني خلا يسمعني مثلني كلا سغبل انت يوم اسمع انت قنقوات ديان ولا حارد سمعي نبر ودقاد ابهر زيسي ايوه عين رستاين قلتاو كنداي غوبوز وديقا كلاو اسكال متعبيتي سي خبعت ريال مصيل لي زبلك هذولو من اسكال زو انا غزا زمشمش رئيس حسابيتو كوا زي قبره مبار حزن مستعطو مصيل بعرقنا كركر سبا سمعي كاني انت وين زي سمع مماتا سمعي له تعال تفل قايد انت عيد مسلو دك حتى عاد تليان وشو ما حيزو خون ليكم يسرحو سبيتون قال انت رسع وشو ما غير له انت قدخا او تما حيش تما حيش انت هونكو افكا تحس ايكم يسرحو بزي غدان يدوش او تعال سبب بالعرب ابعد عرب كحيز نيرج بلو فبين بين دارك يبلو كيدو نيري انت سلازي هر سلازي هر معرن بتا خلاص انت فير هاز غاب هر هالو رازي ريها ايكونو ندو سدت كيدو اتقدم ابز عدو خلو بسرح ان بازع مستغيره نسبيت بس مرا خوفا بيلو ابازع ليش توشمه على على بالك اذا نسخان ورد خما خان توري ووري ود وليد الله دي حاتب اي بالكون على على بالك حسي قبلك الله ترى هيكم دونيركم يخم هو ترى خيمنا دو معزه ترى هيكم تمال اما سي سي قالو حزو بتسرحنا حلفت اليني نيرو حق عندي هذا الطابقول اي تمالت كاي بزي طقم طابق طبق ادلي جلس يعم يخو قالو انت يقدخا ايه مخك انت اسكاله ما تعبتنا ديكون انت تناي قدم تخونك خان سندوم صصفعف قلنا غدفنا بدحري بخلال مستتمرنا كنا كينو نستنا ولا حنت تمتنا ما عدنا انفلتنا انت هاي بالك
አስካለ ጥናይ ደኮነ ዋላ አኔ ዋላ ንስኻ ናይ ነገር ንስነት ኮይንና ካብቲያ ናብቲያ ምንንጣር አይገደፍና አን ብለካለኹ ክላስ ተቕበል እንታይ ካብቲያ ናብቲያ ዳ ካብ ዓዲ ናብ ዓዲ እምበር እናጠር ነይሩ ኣንስኻ ሚድ እንደ ጸልሎ የጸልልካ እንትሕሽኳስ ዕብድብድ የብልካ ወደይ አንታ ካን ኮይኑ ኳ ነተን ገግነያን ቃላት ለቒምካ ካ ክሰምዕ ስ ግግነያን ያበለ ፀፅቡቓተን እምበር መርፅ ደልየኩም ኣለኹ እሞ ገዛ ክመፅአ ኢሉና ኣሎ እንታይ ኢኻ ትብል ገዛ ክመፅአ ተፀበይን ይኹም ኢሉና ኣሎ ዕላ ዚ ኣባሃል ኣስካል ከም ድመፀ ሰሚዕኩን ዶ ሰማዕኩን መፂኢድ ድሓና ይምፃእ ወይ ኣትና ምንታይ ሕማቅ ክንውዒሉ ቅድሚ ሕጂ ተዘይውዓለ ብሕጂ ይውዕል ወሪድዎ ዘይነበሮ ዶ ሕጂ ሕማቅ ከምፅ ኢሉ ኣየ ፅርሓ ብልቢ ክንዶ ትኾና እንታይ ድ ሕማቅ ገይርኒ ብልበይ ወ እዋይ እዛ ልብኽን ክትፈኩስ ክንቲት ዋ የፍኩስ ግን ከመይ ክንቲት ተመዘናጓለይ ባይ ኮነን ዋላ ዓይነኽን እዩ ተደፊኑ ይድፈንክን ተሕሽክንስ መዲን ኣለም ድፍን ኣብልክን እምበር ኣነስ ልበይ ኣይፍኸሴ ዓይነይ ኣይተደፍነ ፅቡቕ ኣለኹ ዓይነኽ እንተዘይድፈን ዶ ንክንቲ ሓርማዝ ዝኸውን ሰበይቲ ክንቲ ተመዘና ንበልክናኒ ግዝፊ ኮ መለክዕ ሚዛን ኣይኮነን ጓንጓ እንተኮይኑ እቲ ግዝፊ ትሕቲ ክንቲት እውን ምዘን እዩ ሕራ ይኹነልክን ልቢ ክንፈኺሱው ዘበለኒ ኣካየዳ ዓለም ስለዘይተሰቆረክን እየ ወይ ዳሕራይ ክንባገድል እንታይ ኮይኑ ዳ እዩ ዘይስቆረኒ እንተ ዝስቆረክን ምምፃእ ኣስካለ ከምቲ ንዓይ ዘሰንበደኒ መሰንበደክ ምምፅኡ ድኣ እንታይ ኮይኑ እዩ ከሰንብደኒ ወነንቲ ገዛ ፀጊቦም ከም ዘለዉ ስለዘይተሰቆረክን እኮ እዩ እንቋዓናይ ኣይጠመዩ ዋሌ ፅጋብ ዶ ፅላእ ኮይኑ ነቲ ካረይትስ ክጠሙ ይባሕሸና ፀላእኢና ጥመ ኣንቲ እንታይ ክትረኽባ ኣይተዓሽዋ ፅራሓ ዝጠመየ እዩ ዝሃብካዮ ዝቕበል ከመይ ገይሩ ጥሜቱ ይዕግዝ ጥራይ ዝሓስብ ለሞስ ትዛረቦ እምበር ጠፊእክን ዝፀገበ ኸ ዝፀገበ ደኣ የማርፅ ነቲ ትሑዝ ፅጋቡ ገዲፉ ናብ ካልኦ ይቋመት ብኣቢሉ ናብዛ ስስዕኡ ድርግም እዩ መሲልክ እንታይ ኣምፅኢክ እንዲ ዝበሃል እታ ክትብላ ስለ ዝደለኸኒ ከምዝኽሉ ትዛረባ ዘለኸን ዘዛርበኒ ዘሎ ምምፃእ ኣስካል እዩ ወይ ውፁ ወይ ክራይ ገዛ ወስኪ ኢሉ ሰፍ ዘይብል ገንዘብ ክሓተና እዮ ኣስካል ኸም ክብል ዋ ኣብዚ መፀሎ ገዛኹም እዩ ተኸናኺንኩም ሓዝቦ እንተዘይኮይኑስ ካልእ ተዛሪ ይፈልጥ እዞም ኩሎም ኣካረይቲ ክውስኹ ኣስካለ ብዛዕባ ገንዘብ ተዛሪ ይፈልጥ ከም ቀደም መስለክን ውሕጂ ወስደክን እዩ ናይ ቅድሚ ሕጅን ናይ ሎም መማፃፅኡን ይፈላለዩ ወይ ለከይድበሎ ምምፁ እኳ ዘይፈለጥክንሲ ፍልልዩ ድማ ፈለጥክን ከምዝመፀ ኣይኣነ ሕጂ እንደ ዝነግረክን ዘለኹ እወ እንተኾነ ግና ቅድሚ ሕጂ ክመፁ ከሎ ሰበይቱ ነይራ እያ ሕጂ ግን የና ንሞይታ እያ እሞንታይ ማለት ክን ይኸን ሰበይቱ መታዕቢታ እያ ነይራ ኣየ ንኸዛ መሓዛይ ክሳብ ናታ ገዛ ረኺባ በዕላ ትወፅእ ወስኺ ይኹን ውፅእ ከይትብላ እያ ትብሎ ነይራይ ዘይመስል ዘረባ ካብ ሰበይቱ ትብላ ግዳ ንስ ባዕሉ ነዞም ሰብትና ተኽትንፋሶም ዓርኮም እንዲግዲ ዓጢጥዎ ሰበይቱ ተፍርሖ ስለዝነበረት እምበር ንዕኦም ስግዲ ይገብሩ ሕጅዝ ድሕሪ ሰበይቱ እንታይ ከም ዝገብር ክትሪአ ኢኸ ክለበትንበላ ሎሚ ክመፅአ ተፀበይኒ ግዳይዎም ኣሎ ነዞም ሰብኣይና ንበይኖዶ ንኩሉና ንኩሉና ኣባ እንተላይ ነዞም ቆልዑ ተኻረይቲ መፅኦም ዘለዉ ስካብ እዩ ወይ እያ ዝፈራሕ እኳ በላ መፅሓ ወይ ውፁ ወይ ወስኻ እንታይ ግድኸ ኣይ ከመይ ጓለይ ኣፍክን ካልቢ እንተኮይና ከይትቕፅላ ኣፈይ ኣየርክበሉን እዩ ኢለክን እያ ሓሳብ መዓዝ መፅ ሕጂ ዳ ሰሙን ኮይኑ ሰሙን ገይሩ እንታይ ኮይኑ ዳ ስጋብ ሕጂ ዘይረኸበና እዎ ምፅእ ምሰለስ ንፅቢሒቱ ንመንደፈራ ይኸይዱ መንደፈራ ዲሃ ትብል ወይ መንደፈራ ያ እንታይ ኣለዎ ናብታ መይና ሽማ ሓብቱ ናይ መዓሱ ሽማ መንደፈራ ካተወሽሙ ነይሩ መልኡ ሽማ ኢሉ እኳ ናብ ሓብቱ እየ ትብለካ ዘለኹ ክላስ ቕበል ካበይ ዞምፅ ሃብቲ ድሓር ከዓ መንደፈራ እኳ ዘይነበረ ኣባ ፃዕበ ፍቾን ይሰርሕ ነበረ
خلا وا سبي تغاز ازغو خنا صيرات كا تخيد حت الى زي طفت حاضر مطفي دا نتا بعز نبرت وشمو حارو هون لنا يدرغي دليا نيرو اتا نسا قال حتني وشمو يكونتن شعودا اتو غورنيل نسكاله وبوليتيكا ساوي مسدليو كابزي هاديو مسدان كيد كابا خان عتليا ناتيو عندك ندير كل الفوتيخه نا حجنا نكبر نا من دفراسي نا بحافتيو خيدو بلكا عيني تحبتو انت ما ناسي ما ذا ذا زودي نا بزود حافتيو خيدو زودي هو اتا عبي حافتو مخانا دي هو نسا هم اخي نا بعين مسكداسي تمال عماسي مسقوالو نسمرا عاتي بلكا هوسبيتال عاتيو بعلو كيعرف كادو هول البال كلاتنبل وا اسبيدار ادلي كات نسخا يا خا سبيتو خوتي انت زي بدو فليت بلا انا طيلو خنو بلينا وا انت خنو بلا دا عاد هاجر تسجي دي تشبا ابي جزا تاي غزا ديكون اما موت تبلا الناس انا موت اي فالون لو بريتو باخ نحبو وازا موت نحلك قول ما غير يزارو بزلو عاد غزا غزا من تاع نكتب له ادلي خا حصاري خنا قبلكن ولا سينغو اخنا سايكن نسخ انت غادي خني لا ما تشم يقاكي ولك كور تغلبت انا اللي زغاب زال خوال نسخ نحب انا قنعت ازلو نسخ نحنا بقيقات متكازلو يا هو تتكن قال ما دخلك ليله زي صار بزلو خو حقي هادي كنت هو تتعن اللي خنبر انت حق لك اما عدنينا مول استقمتنا يا غزاس قديفنا مخموت حيسكن عبارات كلا انت انت زرو اخن تزارو زال قوم عزرو عزرو انت خونا اين وطن ابيك نبلي انا ما قلتو انت خف اخا ني حاموش تعمت غزخ راي كفلنا نوطن بلو كنا مسغانا دي نحنا زي كنا حنا مسغنو غزونا يزحلنا له نسي خمسغنا نازلو سر السرح كنا غزخ لك ني خن بار غزو تحلوان كو في كنزلها اوي نات سدحن مع سي خمت صفجي وا حجي مصخون نبل صبحنا عندي يوم يوم بيتكم حي أسمر أرد عمان دفرة كل حدا عاوز ما حستالو انا وما حستالوني اموخ صبغ يرا حزاتك تتحزني امبر تايلا اش حد يكون كان تسدلاني يركا انت سلام غالي ولا انت زي سدد كلها سامخ عندي انت زي تسدلا دا قدام بران بلتني اي تبلكنا زود حفتكم عين السبع يكونت ايكون ننسخ قوال حوا نغانو تونكو كحجز كامبا دحر اي تبلني كيف تسدلا شحتكو سانتيم كي حزيت تشانو زيد الاخيه تقبر الكرة نسلاو بقى نسي زقدس ابذل الاخيه عد ما غنزب ما حصبو ايكونني لا امر بخال ايكونت حجون مسايخ مت مالدي اسمان داتكم مدليخ امون من تايدان اسمران سيخان كساب انا زخيد مساي تقني قدم مخاديكا زود تقليلا بزخت مزيا تقليلا انت كتقبر دار حجي ابزي خنكت كونا مسوم زود بحال خنكمت وا كله أبوستخ قبرل كني ومن أمي زودي زاليا غنزب هابيا أي تخلق إياه بلا دحر حجي تناب زودي صدو غنزب نما ناو برخني خوم إزي أهابني إزي أقزلي أي تبالي بعلها سدلي نانا كوم تخينو أنا خاتم ارتقري فسرح جمر تاسيني الكده هلق سرح جمر نحر بعلها زي سدلي كوينكا كوا خازي وستخوين دا انتا يقبر داح كال مفتح له وروب دامو انتي بلكا وا اتي بشم قال لو كلنا نايت غزا اسكن قيرو يدني امو يا اخلنا دو تبلو يا خا وسماو زلو تخاري تخو صوم تخوين نبر يا اخلنا نيم اي نايت دا اخلنا ندي اخلنا غزا قد قيرو يهم يلنا دو تبلو يا لخا لا بي نايت غزا نابت نبر يغزو دحرو مو سبيت كو تعصي زلو لعتخا اذن غلا تعصي لنبر تعصي وا أربعة سان ساندين؟ إتن كلتا تخاريت اللون إتن كلتا خاء؟
سبيت زنبرتني مخي اقول انت غير الناس انت حانتي اقعدي كقمت لا يا خبلي انت تعرف حانتي نساها ان منا تخو بقى ودي ودي بعلو كانوا كلهم حاضر كايو واي انا بزعبا وكلنا يدبلك هذا اللغو نايم تاي وكلنا نايز غزا انا صداع بشم كان يزلو امونا بقالو خقيره دليو ايش من دي ربحه خمزه بالله مسفلت كاس نابعك تقيره دليخ بلا زي بالوص صبح ليبل من عايلكوا اي تعمني تعمن ناي قبري ناي البريتو خبل فورا بيت صحفات كولرك بلايكم انت انا با خمني لكوا نابقالو يخسقاغرو دليو نابقالو دي خاتبل هو نابتا قالو خسقرو اي نابتا متصاص قالو متصاص وي متصاص ولو هاخ مش قرمر كلا كابه خاسي مساكوات عشنا مارك بايسي ذا متصاص قرات عشكا كابه ها همينوس اتا متصاص عشنا انت يقدخا دو منينو غا امارل كان منينو نتبولو غا علت حاره بانكو هوتوي كرايك فولو ندابلكا كاب علت 25 دي حد جمرن بنتحش كواسي كاب علت 10 تحمشت تجمر متصات قول عمت اتكلا هو هو خمراتي يلن بس يبزحلنا بلي بوحدو عطف وصخلنا عطفي 500 يزخون زلو احسن يا حيش ها انت كحيش دا وا حموش دميتكو اكل التور حنا فلوز نبرنا غزا خرايو ايوا تردين الله كوصو مبال بس يا حيش ها وصو ليكم لنا هيدا وصو انت لو مناس نابين خيط مونس خان خرنكا انا ندق امحاريك انا خير نبر ابزدا حجه خنديمنا غزا خنكاري اواطينا بكلتينا حنت غزا نكاري ها ولا كيف هو ما حدا افداني حدارنا حنوت زيت بلني انا زبلك زلخو حنت غزا نبر حنت عرات هيبلكم حنت غزا وخلت عرات اتنس خاص هراي تا غزا خلت عرات زيت تخنتك ما مشكله هذا معناته نسغي اب عرات انا خمريت ونصبحيتو انا بعرات نصخمريت غاشا تمطيخ والله غاشا تمطيو سبعين تقينو بس خبعرات وا اتا نسخس يا سلام ازاز صحك لي فرحت مسزلا زربا يا حقس كله مسلني القس ما مس مص غاشا تحدرسي امبارت حقس يا شباب انتو خوينو والله كويس عجز لكن كيف ما عنده قال له اي عجز كان السخس هاري اذا قاشا قلت خوينا والله طبقت الزربايا زي اخ اذا قاشا قلت خوينا نسخ بعرة هو الله السخة اكدا تزارب حجي حق تزارب والله حقي بس مسخنت خوينو كويس والله السخة اللي حصله زيركا زيركا نازيها انت مثل ما استفيني انا دا وانا غزانا خا دنجو خميلم كين صرصرنا يلا نقيس خلاص نقيس زي كنا حدي الكامل ماني انت الا مننا حقدي الا
ኣብ ሕግን ተበፂሕክን እሞ ንብረትካ ጠርኒፍካ ምውፃ እዩ። ዝሕግዝ ንሓቀኛ ኣባ መንዲ ሞ ተሓቀኛ ኣንተ ዘረባ ረኺብ የልክ ንዲኽን ገዝኦ ዶይኮነ ዋ ሄዳት እንታይ ኣ ምዛዕባ እንታይ ከዓውዓው ዘየብል ኣለናትም ሽ መንዲ ተትረኽበ ስቂለን እየን ዚአን ዓውዓው ደብል የብልና ነተውዳ ክፍሉ ዓውዓው ዘብል ተዘየብልክ ነ ድምፅኦን ክሳዕ ፅርግያ ክስማዕ ፀኒሑ ወይ ባህብላ እኳ ንን ኮይኑ ክሰምዓክን ፀኒሑ ወይ ሓቀይ ዶ እንታይ እዩ ዓውዓው ክብላ ሰበይካየ ዶ ናይ ምንታይ ኣውያት እዚ ማንዳ ማይት እዚ ስጋ ኣውያት ዶ ስምዒ እኳ ብዝኾነ እንታይ እቲ ዓውዓው ዘብለክን ኣስካለ መፅኡ ክብላ ንፀኒሐን እሞ ብዛዕባ ኢና ንዛረብ ፀኒሕና ኣስካለ መይት ማታሰቕኒኹም ዳኣት መን ኢሉ እኳ ኣነዓወወኣነዓወወ እንታ መይት ዝበለካ ትበል ሆስፒታል ኣትዩ ዝበልካኒ እኮ ጠርጢረ ወይ ሃወይ ድማ ሓሚሞም ድዮም መን ኢሉ እንተዘይ ትብልዎም ዳ ከበይ ምፅሞ እዝኑ እዝኒ እዩ ከም ኢልዎ ኣንተ ሓሚሙ ዝበልካኒ እኮ ሻዓይና ክንዕወተሉ ነርና ኣቶ ከምዚ ከሎ ድዩ ክንረኸቦም ኢልና መፂና ስመይቶም ባህሊ እና ልላህ ዋይና ኢለይ ራጅዑን ሞይቱ ትብል ዘረባሲ ካልእ ኣመፀ ካልእ ዝበሃልና እምበር ካልእ ክትመፅላ ኮለር ክብል ሓሚሙ ሆስፒታል ኣትዩ ዘይብልካኒ ዶ እምበር ከምኡ ኢለካ ከምኡ እንተዘይትብሎም ዶ ጥንቂ ኢሎም ተዛሪቦም እ ኣንቲ እዚ ሰብኣይ እዚ ኣሽርፉ ከምዝሰምዕ እምበር ጠፊኡክ ዘረባ የጋግ ከየረጋገፁ ከየጥለሉ ናይ ዝዛረቡ ዶ ሓዳ ይኹነርክ ይኹነርክ ብማዕዳ ባሃብና ሓራይ ኣነሲ ሓሚሙ ኢለካ ማይቱ ዝበለካ ከመን ድሕሪ ሕማሞት ከም ዝስዕ መዓስ ጠፊእዎ ሓሚምካ ይሆን እዩ ዝበለክን ከመን ሓራ ስማዕዳ ማይቱ ዝበለካ ስመን እዩ ኣኸዛ ዶ ኣስካሎ ሞይቱ ይበለ ኣውሪድለየ ኸዛ ኣስካሎ መፅኡ እየ ዝበልኩ ሰሚዕካያ ዶ ትእዝንኻ ሰዓሉ ይመስለኒ በለለትካ ሞይቱ ትብለካ ኣንቲ መረጋግትኩም ተዛረቡ መፂኡ እየ ዝበልኩ መፂኡ ድ ክትብሊ እዋ መፂኡ እንታበይ ዝበልዋ ብሃንያ እዚያ እንታይ ዝመፅዳለይ ትርኢ እዮ መፍሪ ደወላመንጎን ኮይኑ ኣብ ጭባና ተቐንጡ እዩ ከለስ ከለስ እያ ጅምዓ አልሓምዱልላህ እንኳዕ ዓይነት ሕጂ ምስ መፀ እንታይ ይበሉ ንዘራር ሓቅ ሎ ፈራሕ ነተን ሓደ ክኸውን ቀልና ቅድሚ ምፅኦምቲ ተዘራርብና ይሓይሽ እንታይ ናይ ናምኹ ንዘራር እንታይ ከም ዝደልየና ኮ ግራ ይፈለጥና ንሕቡ ተረሕቶ እንታይ ከም ዝደልየና ዳ ማዕስጠፊ ኢና ኣንትን ክንደይ ትህወካ ይኹን ህድ እንደበላ ተሃዋ ከይኮነ ወይ ወስኹም ወይ ውፅእ ይኽለና ቀዲምና ተተዘራረብና ሓይሽ እንታይ ክንውስኽ ኣንቲ ናበይና ክንወፅእ እሞኸየንምከ ሰላም ሰላም ስድራና ከመይ ኣለኹም ከመይ ትኾነ ስድራና ኢልካ ጥዑም መስማዕካ ዶ ዕራክ ተቕምሰና መፅ ብመጀመርታ እንኳዕ ገፅ ንገፃርኣየና ምስገና ኣይወ ልሓምዱልላህ ከም ትፈልጥዎ
سلام غالي دحر متاديا زود حفتي مساعد تكون من دبر يا سيدات انت هيدا اخذ قبر نام منك خيط قد فايلة اي قول حوال ديا حجيقن زودي نبرتها تقرنفة عبزغت متس لترادة دانا عبز بحرين خونا ويا غزات بلتها الحق من دخينا معنا وطيحة بس خطوة عدنا ساخ بقليلو نقلق المسير كاي عبزي مسالة ولا كيف يا عم سكال عبزي كونا عبت من برقزاين خونا قر حدا عبو كنت عجب كان زقف حدا أخي تمسن زخونا اتقند من راحة بينا مسلام بالك الله عليكم سلسدر أخي طبور مهنياتو دار حجي ركبكم مسايا أخو أسقال عركي أسك قرب أتركب كتول كل غاسي كمي مالتك أي أمهن باب الله أتي بشي مكاز نبار وكلنا بشي ما سلس قبرو زد ليكم نقدر نتولو مساعة تزارارو مالتي أتكاز آخر أيو نعاد خورو أغيد حام حام كراي دزار أخنيك مستخان تاسكال زاق زيت رياني غازنا ما لي لقاء أولي مزح أشرف أشرف حاوو بهيرا أبرو زيركا زيركا كوت زرابان أوي أي تنسينا مالتهم لانو آي أخر زاق أبزعد قز أخرايك وخندي يخفر وفلك تشاو من قدرت ولا شيء ويزبر هني اسمت يا مسلام بالي بزعوين أمزار أرتلي ذكرنا يا قز أسلا زلو نايتو مساخن زلو أزود أختكو بوليا نايتو ملو وكل نح قبل الكيز والقرمان سخط قبله كاوم تقبل خا نمو يزود خبا نو نو نعفي بزعبازي زودي تفلتني أخيت نقريع شبا ورح ورح أخيتك تقبلي كندي قزاي؟ كندي يمكز خفلو؟ ناي بحبلا كلت تخفلي شمان دي حانتي تنكلتنا عشتر ما سكابولين زعمتوان بحبلا شمان تميتي زغفل بيجيك أستي سرحسا كت قزاو تري تايجي قويو كميز بانا قزام بر أمو ناي كلتا قزاس شمان تميتي تري؟ نحن تجزاكو يخلت إيش حزك كارز الله؟ أتوم قالت كه كنديم زخفلو. شو مندي حمش تميت؟ أتوم كل در ما خ كل تميت الحمسة. أتا بابا إزلام ما بتروح ماله تندي مرة وحيدو. كاب زعبا جنزب تحسبي سلام من تاي خمس قبل اللهم زلوا إلك محساب متقبعك. حرايني من تاي خم عرفن دعسير كله. أنا شو مندي بحبلا مم سدرانا تخاريت خوينا بحد جزاينا نعمت نيرنا جزوم جزاي. جزانا جزوم أبو حديو بحدنا تمجبنا بفقر سنتين عبينا حجي أنا سلزلني نسوم سلزي بقولهم أنت زحلف زر الساعة مثلك هاري نسوم سمت عبيت خاينو أتوم قلت أسكوب بالزبال كيمك تيوم ده تمرتم وديوم بسرح استوم ودبو كابزوبات عزمت من السيات بحد ديم ببينو نانا ببينو مين تقول كابدك أم حرزمت نيبانك سرحتني تودد ما كاب كرن زمت حكيم سب دموزيام مالتي اتليست ششو عتمي تخف لله زبازح خفال دموزم نتوم كاب زي بلوم زوم هاروم سدرام مسدلو اتمي دوم سترف لما يخونا يخون كاب قلوم زحلف هايكون اما قزاز اكل سي غلطي 250 نعناس لزلنا غلطي 250 وحد نسوم كن سلا زي بلوم بزح ازز بلاك زلخو مايلوم هيوتي صباح كاليا كم هي مالتك ازح جزلنا هبتي ننبرو زلنا هيوت تمالي نبرا صباح أبقى حسن منكم سونا نخلينا نصدق أو دي كله بتحت فتاري سلازين نتتقوم لهم تحقزيا صباح أنا نتتقوم لهم نساتهم قولا يغلو نعم زمسلو كم زحبزوني أملاك كم سرع اللي يزعم صبو قبار نما نما نمي زباح ترد إكرا أنت زحلفنا يوم نيكون عنا تنسينا تنعمل زر الصحكم. أيوة
نسخ زبالة لبهابلا كساب أملاح ناتكم قزاهي وكم تولنونو وطا يخون وسخ زبالة منكم زخوان الشكر مزاقاتم قن سلام باريس نزلا مساء تراغاتو أنتس كان إذا عارف سلاسل أما أربعة هذا مرة هذا بعده ما جم رسمة على الندى إيش كان ينزل خايف اسمعك أسكالي إنتي مخنبل يا غنيرنا حقوسنا وسن يا برد برد عندكم تحقوسوا ششايكم مبزحيو هو دوبون بس حتى واقفكم تخاصف آمين. أناكم أنتم كتب لخلكم طعم زربا خم تسمعنا أتقول هو جخم. أنا زي. I'm not going to be able to do it.